کافی دے فرش اتنے پہلا قدم رکھیا
کعبے دے فرش نے میری سہن دی نالین دے طلبے دی خوشبو نو محسوس کر کے اپنی تعمیر دا مقصد پراؤن تے اللہ دا شکریہ ادا کیتا. اللہ دا شکریہ ادا کر کے کعبہ دے کہ ہجوم حرف و بیان میں کہیں چھپا ہوتا خدا کا گھر تھا, کتابوں میں بس لکھا ہوتا. وہ تے میں آج قبلہ ہوں لیکن یہ سوچتا ہوں بہت نیکی مانو نہ آتی تو پھر میں کیا ہوتا. جس
آ جائے گا. نتیجہ سنے صاحب, تمہارا دنیا تے آوے نا تے اودی اکھ سرما پاندا اے. پتہ لگا جو ظاہری طور سرما پڑھ دی کوشش کرے تھوڑی زندگیاں ہو. لو جی اس کوشش کیتی وا تگلی گل تسی ذاکرا کلو سنی وا تیسی چپیٹ رسید ہوئی ویدا این جائی تے جاندا این جائی تھوڑی زندگیاں ہو. مکے دیا گلیاں ابو جہل ٹرد پھردا ہے. بندے آخیا ابو جہل جہلان دے پیو تیرے نال بن کی گئی, تیرے حالات بڑے بگڑے نظر آ رہے ہیں. وہ کمینا انہوں بندیا دے پاس مخاطب ہو کے آدھا ہے, ارے لوگ مجھے دیکھو ہو مسافر بے اماں ہو. کوئی بولے میں کہاں ہوں, یہ زمین ہے یا فلک, کوئی بولے میں کہاں ہوں. لوگوں کرو ترس مجھ پہ, لوگوں کرو ترس مجھ پہ, بتاؤ مجھے گھر کرا زمین پر علی. سائیں جی اگلی جڑی گل کیتی ہو سر چا ویا جھگڑنا نہ اس سے کہ لڑنا نہ اس سے, جھگڑنا نہ اس سے کہ لڑنا نہ اس سے, محمد کا کرنے دفاع زمین پر علی. سدا جی سدا بسل رو جی سبحان اللہ. دوجا کھول رہا ہے حیدری نور درے نور, وہی نور جلی ملتا ہے ہر قدم پہ, وہی نقش ازلی ملتا ہے. اے خدا تو ہی بتا بھلا یہ راز کیا ہے, ڈھونڈنے تجھ کو جو نکلے تو علی ملتا ہے. بسم اللہ جی چو صاحب. اچھا انڈیا دے وچ بابا شرائی صاحب بیٹھن, بھائی عمران بیٹھن جی شاعر بھی نے مولا دے, انڈیا چ ایک مشاعرہ ہویا اور مشاعرے دے کچھ اصول ہوندن کہ شاعر نو ایک سطر دتی جاندی ہے وہ وقت اگو اس نو پورا کر دین. انڈیا چ مشاعرہ ہویا, میں ویکھاں تسی کتنے بیدار بیٹھے ہو, زاکرین دا امتحان لیندے ہو, چلو میں تواڈا امتحان لینا. انڈیا چ مشاعرہ ہویا, مشاعرے چ ایک سطر دتی گئی, الٹ کے پلٹ کے پلٹ کے الٹ کے, لطف لوے ایسے ہی الٹ کے پلٹ کے پلٹ کے الٹ کے. چونکہ شاعری عطا ہے آل محمد دی و سخیاں دی عطا, ویکھیا شاعر نے کس خوبصورتی دے نال اس نو مکمل کیتا. وعدہ کہ رسالت کے جلوے امامت میں دیکھو الٹ کے پلٹ کے پلٹ کے الٹ کے. کیا کہنے جی, کیا کہنے جی. چلو میں قصیدہ ایک اور جناب نو سناوا جی, سنا بھی قصیدہ, قصیدہ نہیں عقیدہ سناوا. جی میں سجاد شاہ آخیا جی حکم دی تعمیل ہے اور جناب دے مزاج ویکھن, جو قصیدہ تسی سن دیو ڈھیر سارے شعر نے تسی پہلی سطر سونی سنی و تگلے شعر پڑھن دا لطفہ سی. سلوات سائیاں دی ذات تے پڑھو جناب نو قصیدہ سناوا جی. نہیں کافی سارے بیٹھے ہو بڑی ڈھیلی سلوات پہ پڑھ دیو, جس نو سلوات دی عظمت دا پتہ ہے با جماعت ہو کے سلوات پڑھو. یا علی تقدیر کی تقدیر تو ہے, یا علی تقدیر کی تقدیر تو
چو صاحب بٹی صاحب بھائی جان یا علی تقدیر کی تقدیر تو ہے یا علی تقدیر کی تقدیر تو تقدیر تو ہے بے بدن اللہ کی تصویر تو ہے کیا کہنے جی بسم اللہ کرنا جی مہربانی سے مہربانی نسلان دی خیر بولو حیدری میرے مولا دی سرکار میسم میں تمار دنال محبت ہی وکری آئی آئے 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 محبت دے قائدے قانون تے مولا آپ دس گئن بادشاہ فرمندن کسی کو پرکھنا ہے اسے عزت دو عزت دار ہوگا تمہیں عزت دے گا میرے مولا دی سرکار میسم میں تمار دنال محبت ہی وکری ایسی محبت کرنے آن کدی کدی دکان تے بے کے دکانداری بھی کر جاندے آن تھوڑیاں زندگیاں ون ایک دیاڑے میرے مولا سرکار میسم میں تمار نو آدن میسم میسم اسے کھجی دے درخت نال میری محبت تے تین پھانسی دیتی جاسی بھائی جان پودا لگ گیا سرکار میسم میں تمار روز جا کے اس پودے نو پانی دین دے آن جو جلدی جوان ہوئے میرے مولا دا فرمان پورا ہوئے میرے مولا سرکار میسم میں تمار نو آدن میسم کیا تن موت تو ڈر لگدا نہیں کیا تن اے زندگی پیاری نہیں کیا تن اے دنیا پیاری نہیں اس ویلے سرکار میسم میں تمار اپنے مالک دے قدمات ہاتھ لا کے آدن ہم ولائی ہیں تیرے حب دار ہم ولائی ہیں تیرے حب دار اس لیے دنیا سے ہم بیزار ہیں اس لیے دنیا سے ہم بیزار ہیں بیزار ہیں ہم ملنگوں کی فقط جاگیر تو ہے سلامے سلامے جناب دے ہتھاں نوں بھائی کیا کہنے جی تھواڑیاں دی نہیں آون بسم اللہ کراں جی چاچا جی ہے چہرے تے رونق آ گئی نا جی مہربانی مہربانی بھائی دنیا تے پیر ایسے بناؤ جڑے اوکھے ویلے کام آون اے جنا ہوے جو اوکھا ویلا آوے تے آپ نوکراں پہ لبدے ہون تھواڑیاں دی نہیں آون شیعہ قوم بٹی صاحب شیعہ قوم خوش قسمت قوم چوئی صاحب خوش قسمت قوم جنہ دے ہادی راہبر پیشوا 14 دے 14 محمد جڑے بندے آل محمد دی دہلیز تو دور ہو کے دنیا داراں نو پیر بنائی بیٹھن آل محمد دی اس پاک ممبر تے کھلو کے عزاداراں ماتمیاں دی موجودگی وچ کھلو کے وقار شرازی ایک دعویٰ کر کے گل کرنا چاہندا ہے حشر کیا ہوگا تمہارا تم سب کے وہاں گھر کے سر چوک پیر تم سب کے وہاں گھر کے اٹھے گھر کے یا علی ہم پیروں کا بھی پیر تو ہے سلام ہے جی زندگی آون مہربانی مہربانی آخری شعر سنا ہوا جی نبیوں دے سلطان انصار اور مہاجرین اچنا اخوت دا رشتہ قائم کیتا جس دا مزاج جس نال ملدا آئی اس نو دا بھرا بنایا لطف لویا جی کافی دا لطف لویا جڑے شاعری پسند بیٹھن نا شاعری نو پسند کر دیں نبیان دے سلطان انصار اور مہاجرین اچ اخوت دا رشتہ قائم کیتا جس دا مزاج جس نال ملدا آئی اس نو او دا بھرا بنا دیتا اے منظر میرے مولا پہ وے دیان نبیان دے سلطان چکے دلان دے راز جان دیان ٹردے اپنے بھرا دے کول آئے مسکرا کیا دن اے ابو طالب کے بیٹے پریشان مت ہو نور سے ملتے ہیں نور راستے بس جان لے اس واسطے اے علی بس جان لے اس واسطے اس واسطے میں ہوں تیرا بھائی میرا ویر تو ہے کیا کہنا یا علی مشکل کشا علی صدا جیو صدا بستر انشاءاللہ دنیا دا کوئی غم نہ بکھو سوائے غم میں ہو سائے
یہ مجلس شبیر میں نکلے ہوئے آنسو فردوس کے باغوں میں سجا دیتی ہیں سیدہ، شہزادی زمین پہ گرنے نہیں دیتی، بچ جائیں تو کوثر میں ملا دیتی ہیں سیدہ۔ اللہ وقت لے آوے، اللہ وقت لے آوے، ہاں اللہ وقت دوران مصائب انہاں کشیاں ساڑھے دو کہہ دیا سے جنہاں دے ٹر ونن تو بعد بھی زیور نہیں لتھے، ایک عددار اٹھی کھڑا دالا مذہب ایک کہہ دی تو اڑت میرا ستوہ امام دو جا کہہ دی کیڑا آئی، اللہ گواہ داڑی انوانا الپس گئی موت ماتم کر کے آدھن دو جا کہہ دی نا دو جی کہہ دینا دو جی سجاد بین مسوم آئی جیڑی آدھی رہی ہے سجاد کڑا گنی لاسنی کڑا وطنا تے ویسے وطن تے بہ کے بے وطن روند بیٹھے دعا منگی کر شالا موت آوے وطن چاوے قبر دی جا بڑے وطن اس بڑے لوگ آدھن شیعہ قوم روندی اسا روندے کیوں اوکھا ویڑ کرنا چاہنا بڑے ماتمیاں بیٹھے بڑے مکانیاں بیٹھے Yeah.
یا سیدہ بسم اللہ بی بی آدھی ہن تھک پئی ہاں کہدا توں لگویں سا پیو اللہ اللہ نطلع علی کو مسکن